اجل السلام عليكم. غازي بلا تفاصيل بقولنا. ساري وجهي تياري على دفن باكستان دي. وار إن شاء الله باكستان سيريز أتو شروعه. تو سان إن شاء الله. بالا تريبلان دي بالا يوسي دوي جريه ده صباح كي جاي. بالا تلا وسي إن شاء الله. آبنا غرانج. وسي بلا وسي. تو سان نالونا بلا مزاج سي. وان سي نقولنا. غادي بنا. تاري. نالونا تو سان ده سيناريو تي. الله. الله كده جي ساري بودينغ هوجي، اسي اون گیٹ تے بیٹھے ہیں 3 بجے تے 5:30 بجے پہنگا نا بعد فلائٹ اللہ ہے ادھر نیویارک تے پھر 7:30 اسی ان شاء اللہ پہنچا نیویارک تے وہ 9:30 بجے پھر دو دی فلائٹ ہے امریکن لائن ادھر بھی امریکن ہے تے کیا تھی وہ اللہ کر کے اسی پہنچے ہیں جی نیویارک نیویارک نکا جا مسئلہ بن گیا میں تے کرے لی میری ساری سیٹا بہت دور رکھے نے او تو پوچھا تھا کہ جو لوگ کسٹمر سروس تے پہ بنے ہیں ٹکٹ چینج کرانے ہیں سیٹا چینج کرانے ٹکٹ نہیں سیٹا چینج کرانے ہیں پھر اگلی اپ ڈیٹ تو سان دینے اللہ خیر دے ਬੜਾ ਕੰਮ ਹੋ ਗਿਆ ਮੈਂ ਮਤਲਬ ਸੀਟਾਂ ਸਾਰੀਆਂ ਕਿ ਪਿੱਛੇ ਮੇਰੀ 32 ਏ ਵੇ ਤੇ ਕਰੀ 43 ਐਲ ਮੈਂ ਗਿਆ ਨਾ ਮੇਰੇ ਪਾਸ ਕਿਤੇ ਆ ਕਿ ਤਰੇ ਸੀਟਾਂ ਇੱਕ ਦੀ ਕਲੋਸ ਤਰੇ ਨੇ ਉਹ 31 ਏ ਵੇ ਮੇਰੀ 32 ਏ ਤੇ 31 ਏ ਆ ਕਿ 118 ਡਾਲਰ ਦੇ ਮੈਂ ਆ ਕੋ ਲਾ ਲੈ 118 ਡਾਲਰ ਕਿ ਤੇ ਰੋਂਦੇ ਦਨੇ ਆ ਕੇ ਖਰਚੇ ਥੋੜੇ ਤੇ ਸਿਆਰ ਆ ਹੁਣ ਜੇ ਸਾਲ ਪਾ ਖਰਚ ਤੇ ਦਾ ਹੋ ਫਿਰ ਲਾਰ ਸਾਡੇ ਸਬਦ ਦੋ ਘੰਟੇ ਰਹੇ ਨੇ ਅਸੀਂ ਨਿਊਯਾਰਕ ਏਅਰਪੋਰਟ ਤੇ ਬੈਠੇ ਆ ਤੇ ਜ਼ਾਇਰਾ ਹੈ ਬੰਗੀ ਸਾਰੀ ਇਫੇ ਤੇ ਇਹ ਚਾਹੀਦਾ ਕੁਸ਼ੇ ਵੀ ਇਹ ਪਾਸਤਾ ਦਾ ਪਾਸਤਾ ਕਿਸੇ ਪਾਸਤਾ ਦੇ ਜਾ ਇਹ ਆ ਗਿਆ ਪਾਸਤਾ ਇਹ ਆ ਗਿਆ ਬੀਫ تقریباً سوا گھنٹے بعد پھر اسلام آباد ان شاء اللہ زندگی رہی تھی لہٰذا تک کام سارا سیٹ ہے اگر بھی دعا کرو اللہ پاک خیر پیش کرے تو سب اسلام آباد پہنچ کے اپ ڈیٹ دینے ہیں یا سارا سفر کہہ جا رہا ہے کہہ جا نہیں رہا دوہا قطر اسی جڑے رالو چون نیو یارک آئے ہیں اسے بھی امریکن ایئر لائن آئے ہیں پھر نیو یارک چون دوہا جڑے آئے ہیں یہ بھی امریکن ایئر لائن آئے ہیں ਹੁਣ ਸਾਡੀ ਅਗੋਂ ਕਤਰ ਏਅਰ ਲਾਈਨ ਦੀ ਫਲਾਈਟ ਹੈ ਅਤੇ ਇਹ ਫਾਈਨਲ ਫਲਾਈਟ ਤਰੇ ਫਲਾਈਟਾਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਸਾਡੀਆਂ ਇੱਕ ਲੋਕਲ ਉਹਦੇ ਚੱਲ ਜਾਂਦੀ ਫਿਰ ਦੂਜੇ ਇੰਟਰਨੈਟ ਫਿਰ ਇਹ ਆਉਣ ਜਾ ਦੇ ਦੋ ਪਾਕਿਸਤਾਨ ਅਤੇ ਚੱਲ ਤੋਂ ਸਾ ਫਿਰ ਅਪਡੇਟ ਅੱਛਾ ਜੀ ਆ ਗਿਆ ਜੀ ਖਾਣਾ ਆ ਗਿਆ ਸਰ ਲੈਮ ਰਾਈਸ ਇਹ ਨਾ ਖਾਣਾ ਵੀ ਅੱਛਾ ਉਹਨਾਂ ਅਮਰੀਕਨ ਏਅਰਲਾਈਨ ਤੋਂ ਅਤੇ ਇਹ ਸਰ ਰੋਸ਼ਨ ਰਕਸ਼ਾ ਸਭ ਜਹਾਜ਼ ਸ਼ਾਜ਼ ਵੀ
کون بهتره امریکن لاین؟ امریکن لاین تکیه بہت زیادہ تکیه منی پسند ہے کھانے پی جائے دے جیسا یہ ویسے بھی روشن ہوتا ہے جہاز بھی دیکھو نا کیسے صاف ستھرے او انیرا گو بنے ہے بنا آتا ہے یار کسی جنگل جیسی آ گئے